ናይ እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ንዓኻትኩም ይኹን ከመይ ኣለኹም ቅዱሳን ደሓንዲኹም ቶም መዓልቲ ኣገዳሲት ነገር ኢና ክንርኢ እግዚኣብሔር ዝተመስገን ይኹን ብዛዕባ ሕብረትን ሓድነትን ብጣዕሚ ድሕ ሰሚዕኒ ኣብ ሂወትና ክሰርሓልና እያ ሓድነት እንታይ ማለት እዩ ሕብረት ከንታይ ማለት እዩ ብዙሕ እዋም ብዛዕባ ሕብረትን ሓድነትን ሰሚዕና ኣለና ሓድነት ዘፍጥረት 224 ሰብኣይ ካብ ኣቦኡን ካብ ኣዲኡን ሰበይቲ ካብ ኣቦኣን ካብ ኣዲኣን ይፍለዩ ሓደ ካ ይኮኑ ሓድነት ሓደ ምዃን እዩ ስ ኣም ኖት ቶኪን ኣባውት ሲሚላሪቲ ኣም ቶኪን ኣባውት ዋንነስ ብዛዕባ ሓደ ምዃን እምበር ብዛዕባ ምሕባር ኣይኮንኩ ዘረብ ዘለኹ ምሳል ኣይኮንኩ ዘረብ ዘለኹ ሓድነት ንኣብነት ሓንቲ ምልእቲ ብጫ ከለር ዘለዋ ወረቐት ተምፅ ቶም ኩሉ ናብታፈረ ወረቐት ዘለዋ ብጫ ሓደ እየን ግን ካልእ ብጫ ምሳ እንድሕራል ግበ ተማሳሲለን እዩ ዝበሃል ሲሚላሪቲ ይበሃል እታ መጀመርያ ግን ዋንነስ ይበሃል ቀዳማይ ቆሮንጦስ 6:17 እንታይ እዩ ትብል ምሰመንዝራ ዝለገበ ምሰመንዝራ እንድሕዳ ደቂሱ ሓደ ሰብ ሓደ ስጋ እዩ ምስና ምሰበይቱ ደቂሱ ሓደ ስጋ እዩ እቲ ምድቃስ ምሰበይቱ ምሰመንዝራ ምዃን ኣይኮነ ትለውጢ ቬሎ ጌራ ፀኒሓን ክዳና መንዝራ ምክዳናን ኣይኮነ ትዋና እቲ ብስጋ ምሕባሮም እዩ እንታይ ገይርዎም ሓደ ኮይኖም ፅቡቅ ኣነ ንስኻትኩምን ምሰመንዝራ ዝለገበ ሓደ ስጋ ምስሊ ምስ ክርስቶስ ዝለገበ ናብ ውሽጢ ክርስቶስ ዝኣተወ ምስ ክርስቶስ እንታይ ኮይኑ ሓደ መንፈስ ኣባና ናብ ክርስቶስ ዘሎ መንፈስ ሓደ ኮይኑ ኣገርመኩምን ንሕና ሓደ ኢና ምስ ክርስቶስ ሓደ ኮይኑና ምስ ክርስቶስ እዚኣ ሓድነት ሕብረት ከንታይ ማለት ተዳ ኢልና ንኣብነት ሰብኣይን ሰበይትን ሓደ እዮም ኢልና ምሽ ግን ኣይዕልሉን ኣይፃወቱን ግዜ ይወስቱን ኣይሓብሩን ንኣብነት ኣብ በዕሊ ሃገር ኣሜሪካ ካብ ፃዕቂ ስራሕ ተላዕለ ኣብ ሰሙን ከይተረፈ ዝረኸቡ ሰብኣይን ሰበይትን ኣለው ክዕልሉ ኣብ 3ለስተ መዓልቲ 2ልተ መዓልቲ ኮፍ ኢሎም ድዕልሉ ኣለው እዚታዮም ተሕብረቶም ናላሕልሐ መፅ እዩ ካብ ስራሕ ፃዕቂ ተላዕለ ግን ሓደ እዮም ሓደ ስለዝኾኑ ግን ናይ ግዜ ጉዳይ እምበር ምሕባሮም ኣይተርፍን እንታይ ክብል ደሊ እስኹም ብጎይታ ኢኹም ምስ ክርስቶስ ሓደ ኮንኩም ኢኹም ገለ ሰባት ወንጌል ዮሃንስ 15 ብጌጋ ትርጉም ትርጉሞ ፍቅዲ 7 ኣነ ናይ ሓቂ ጉንዲ ወይኒ እስኹም ከዓ ጨናፍር ጨናፍርን ጎይንድን ዝተላጊበን እየን ብገለ ይኮነ ንድላገባ ተላጊበን እየን ሕጅታ ይ ንብል ንሕና ክንጠብቕ ምስ ጎይታ ኣብቲ ጉንዲ ጠቢቕካ እንዲኻ ሓደ ኮ ይኹም ጨናፍርን ጉንዲ ንኳ ሓደ እዩ ብፀሎታ ይኩንካ ንጠብቕ ብፆማ ይኩንካ ብጎይታ ምስ ኮንካስ ሓደ መንፈስ ኮይንኩም ከብለካ ሎ ጠቢቕናኩ እንታይ ዳ ሕብረት ግን ክህልወና ግባእ ሰብኣይን ሰበይት ደቂ ሓደ ኮይኖም ናይ ሕብረት ግዜ እንዳሕደ ይብሎም ተፋናቲቶም ነዊሕ ፍላይ ተኸይዶም ካልእ ሓሳብ ሒዘያ ትመፅእ ካልእ ሓሳብ ሒዙ ከዓ ትመፅእ ኣይገርመኩምን ቋንቋም ከይተረፍ ደባለቕ ንባዕሉ ኣብ ዕዉት ሓዳር ድብል ትምህርቲ ኣሎ ካብቲ ሓደ መፍትሒኡ ግዜ ምውሳድ ምዕላል እዩ እግዚኣብሔር ኣምላኽ ክንሓብሮ ደልየና ቀዳማይ ቆሮንጦስ 1:9 ናብ ሕብረት ወዱ ፀዋዓና ኣምላኽ እሙን እዩ ቀዳማይ ዮሃንስ 1:3 ሕብረትና ምስ ኣቦን ምስ የሱስ ክርስቶስን ኢልካ ኣይገርመኩምን ስለዚ ንሕና ሓደ ኢና ሓደ ክንከው ምስ ክርስቶስ ንገብሮ ፆም የለ ፀሎት የለ እንታይ ዳ ና ሕጂ ክንሓብር ሓደ ስለዝኮንናስ ክንሓብር ኣለና እታ ሰበይቲ ምስኣ ብዕላል ክሓብር ጎረቤት ኮነ ኣዝማዳ ስራሕ ስራሕትኛ ክመፁ ይክእሉን እዮም ናቱ ሓደ ኮነት ምስኦም ተክገብሩ እዮም ክመፁ ምስቲ ሓደ ዝኾና ሰብኣያ ግን ሕብረት ትገብር ትደልያ እሱም ደልያ እዩ ጎይታ የሱስ ምሳኹም ሕብረት ትገብር ደሊ እዩ ንሕና ካብ ምስኡ ሕብረት ንገብር ኣለና ብፀሎትን ብቓል ኣምላኽን መንፈስ ቅዱስን ሕብረት ምስኡ ንገብር እግዚኣብሔር ዝተመስገን እዩ ካልእይቲ ኣብ ውሽጢ ክርስቶስ እዮ ዘለና ቀዳማይ ቆሮንቶስ 12:13 ሓደ ኣካል ኢና ሓደ ኣካል ኢና ኣብናይ ቤተ ክርስትያን ይፅልኡና ይፍተውና ንፍተዎም ፅላእ እዮም ስዑ ሓደ ኣካል ኢና ሕብረት ክንገብር ከምዚ ብፀሎት ኣይኮንታ ክንዘራረብ ኣለና ኣሜን እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ሓደ ኢና ምስ ክርስቶስ ሓደ ኢና ከምስ ኣካል ክርስቶስ ምስ ክርስቶስ ምሕባር ጥራይ ዘድልየና ብፀሎት ብቓል ኣምላኽን መንፈስ ቅዱስ ምስ ካልኦት ቤተክርስትያን ከዓ ሕብረት ዘድልየና ብምርድዳእ ብምኻድ ናብኦም ሶም ከናባና ብምፅእ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ኢዶ ኣሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂቲ እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ
كل أي عينة صدق أملاخ ناتو صدق خينا إن كايلو زبكة صدق بهي ملكها إن بقر أبكد مجزي أبير كتر إن تخل أبكد مجزي أبير كتتو إن تخل أملاخ ناتو صدق مصحبك ناتو صدق مصر أيمبر نايسب صدق مجزي أبير تنبيت إسياس سوسان أربعة في قرش دشتة صدقنا نحن هذا جبرنا يلو إسياس صيوك شركيو دربيو كد ما أملاخ فنفوني لو تزاري بوي موزاني أملاخ صدقت رأيب كد ما أملاخ تر إن خاب كنت بخميكن كبلا قال شو عتنت بخزارب كم زي كون أمو تحنت دخونت نجركن كزاربكم قطرة حدة هاي ما نتاو سب مخان نهاي ما نتصب مخان هاي ما نتكام خبر عتقت كم حز هاي ما نتكاسي زاد صدق زي أيتهو بكاني أنا منت هلني هاي ما نت هلني إذا حزية دل خو منت هاي ما نتنجن أبكر ما أملاخ صدق هو بن أيكلني هلو أتنا بتفعل بيت منت هاي ما ندل له سبات أيكلني ناتو ونقول له هان سلسام عرف كاب حدا صع شو دشته نهاية ما نت مراحي نهاية صح كورس ممهر نبيوس مس أنت إلو يس كورسوس كام ماين كام منفس أنت ريت وليد كا بزي حس كاد الله خا من قصة سماك تأتو أي تخلني خا كتري أي تخلك تأتو أي تخلني سام بدو كلا أي نتبي تبقى أنت جبركو تقول سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى سنة أي تجباري أو كنا أملاك قبل أوه نه أملاك صدق هو بالناقن أي كلني جبرها ورد أسرع ركاب حد خص أربعة حد كرنيولو شموس جبارس هالناي نيري لما سحقوس ندخاتاتي مزوت نيري لو أملاك تتجبر النجار تقبلوه من قص ما يكتوس لذيك الجن وانجيل كنجر كاب يترس بعد أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النور دي تقبل ليلو كدسان سهل ساينة تبي أبسلت أن سلزلنا أبناي بيت مرت خوينا أبصرح خوينا أبصرح علم خوينا خل أبهاي ما نتواصلت أن خوينا خل أبصرت أن مهلاونا نتاني أملاك صدق أيه بنا من قست أملاك أيه تونا إذا تقول كخم جبرها وارد عصر عبراك أو حدس أربعة أو كارنيروس بعسلت أن يريز بلك جين من قست أملاك كأبتني أملاك صدق قبل كأيت خالة روماوس أبقي كأمات وشها من عبراف فقرش دشيا قال لك تروماوس أبقي نيوس تدي قبلنا بسماك أتي كالة رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابرا خور واستوات قبر خيل خون أب زحت صار هو من قصة سماك أتوه كان يعمل خسر كهوبا كجنا كدني ماركوس عسرع عرف رأيه خب حمش جميركم تعب كم سبعي كل دخات الشيء كاس عبد نسوله عند حزن خدي يزلك يسوس دحرج تزار برأيه أب هبتم زو كله جنزب زلوهم هبتي كون أنت تسأل إدلله أب جنزبهم زوج كله خمسة خدسة بأي من قست أملاك كم زي أتون أجركم على خلو قدسان حوم شيء نتبي إنه بلو نحنا معلتي فردنا خوي نسمعنا معلتي مرت حدا معلتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو إيش أودي قل الناس كأتون ناخ اللي من قست ما يندبل نو ما صح قدسون قل له أنا حوم شيء معرف شر شيء معرف تأيد بالكزارب كله بقلتي ودي زلوا هيوات اللوا وانجيل يوحنس 3:3 شديشتن ودي زي بلغن قطع املاخ قبل علي نبر نبر هيوات كتو ايري اني وانجيل يوحنس 5:24 9:25 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوات اللات دحرت زربا زربا غويتا يسوع كرسوس اتي ود املاخ سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنا 3 ك 10:15 شوعته بود زي امن حج تفريد ولو حدا معلت يكون ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمس افر زي انا صافوت سلازي قدوس انتي نبلالنا ايمن نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم ن املاخ عين صدق دا خمي غير نقبلان نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادق انا دبحالو خدا صبو موزوم دصرقو سنايز غبرخ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو نايسب صدقي انتاي لو اغزابير ابز مدرست غبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميطو دولك توكاي كيلني او كبيديو كبيديو حنت قالكم بالكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الري ايوب عسران حمشن كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر
نسراويتو قصرم زخل من الله برهانو زي برقاق مني سب دعا كميلو كدما أملاك تصدق ولد سبيت خميلو نتوك خون خل أشون قايدة سبز حاسقة ود سبزي إب إبسي إنه ورحق ودميقا أيت برهن كواختونا وكدميس تريات أيكونان أو ماي جاد أو ماي جاد أو ماي جاد كوخب كمان وكدميس تريتي كونتين لك برهانات بمولا زاد دميقا ندرع أخوانا وكدميس تريات أيكونان يعني تجزي أبير حتيات نمر أيت صرياتين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أيت خلني خمن قست أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق ترى بدو توكا تاني أملاك صدق هذا غم يمكن كبلا زي أدولكم يسوس وانجيل يوحنس عشر تربعة شيل الشخم زيلو أنا من قدي حقي هوتي زي بأي كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلا نيل تما قد أنا نعنا باي سلوزي ما تيوس عشر تحد إسران شو مونتن أتوم تسعرو انتاي نكبر نسعر من قصة سمعك تأتو انتاي كتقول تسعرو سرك أملاك تقبلو قط أملاك تريو أبز مدري تسعرو ذا لهم أي كأني لو نابي نوع مجمرة أنا أعرفكم سلزي قبر هواري أربعة عشر تغلطة بقوق كن دحين إن خال أفتحت سماي نخال أي توه بنمو نخال تمل قال كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلزي اجزي أبي ربو ناتو تصدق إن من هو نودو هي وتايلو هبل لي تقبله كذبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو تا ابدق سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خن من يو نودو هي ونا مدري نستقبله كذبله هبل لي لو لما انا يسوس قبله خلي سرحي فصم جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخسمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أبتولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيلو نيرو أبلوكاس حد سبعان سلستان ترينا خمس سبعان أربعة تنكس سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أبقدميو كابيت سلاعتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كابت بزوح غالة شو عتفلات عطات لومشات كزاربي قطري حدا نكريستيانات نموغا أبهيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام لأخ مسرد جن نفرحات نايقز زارو اسمال سألوو أكزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أبحلو في تاريخ كازوارد كأنه كانو صواتو الكتن أب قمتيوتي نقدميت كي تخييد ما أسرت تقبر في الأطايو كاب سيطان زبدا الله واتمد ناي فرحات قن هزب أملاك نتعزو وتقول ما قدي ألو ما تحاق الزارب كله كده ما يوهانس أربعة عصر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساقي زنبركايو كتاب فقر في تسمتقنا نفرحات أوتياته بارورو مالت في تسمتن ملئتن أملاك فقر تردأتو أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعن من نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاك نقدميتن ناخده يزاربن يقبرن يسرحن يقلقلن بر بحلو تاريخو أي تحزن كلاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منق السيطان زلقا فلاسا كنان يزبلو وي كنان يأمت حق قدوس كالاي قرون توصل تشدشته موسيس اقل قلو زنبرا اقل قلو تنحقاقات بملعن كنان يخمز نبرا يوزو الزارب ويدما تاقل قلو تتنا كنان اقل قلو تلوالو مسحاق زارب كلو كنان كترقمو خلو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حاسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن انا تسأه
ናይ ሰባት አፍተኻሪ ሆነ ሐደ ሐደ ግዜውን ሰባት መማራን ለክሙ ወይ ድማን ገዛርስ አምሮኻ ቶርሞንት ዳገበረ ዘሳቀካ ሆይኑ ይኹንነካዩ መጽሐፍ ቅዛረብ ኮሎ ሮሜ 8 ሐደን ክልተን እቶም አክርስቶስ የዘለው ኩነነ የብሎም ቀንምባሉ ሐዋርያ ጳውሎስ አብሮሜ 7:24-25 ሕግ አምላክ ትእዛዝ አምላክ ፈቃድ አምላክ ክገብር ዘይምኽአሉ ተደጋጋሚ መውዳቁ ወይ አነ ምግድር ሰብ እንታይ ክገብር ኢሉ ከም ተሳቀየ ድሕር ምርኣይ አብሮሜ 8 ሓደ ግን መንፈስ ቅዱስ መፂ ከምዚ ኢልዎ ነቶም ህይወቶም ኣብ ክርስቶስ ተሰወረት ኩነኔ የብሎምን ኢልዎ ምክንያቱ ክርስቶስ የሱስ ኣብ መስቀል ንዓይን ንዓኻትኩምን ክብል ሓንሳ ብኣቦኡ ስለተኾነነ ሮሜ 8 ካብ 1 ስጋዕ 3 ኣብ መስቀል ከኣብለና መፅሓፍ ቅዱስ ብምስቃል ስጉእ ሕሊፉ ብምሃብ ንሓጢኣት ባዕሉ ኮኒንዎ እዩ ክርስቶስ ኣብ ቅድሚ ኣምላኽ ስለ ዝረኣየልካ ክርኤልካ ኩሉ ናትካ መስትያት ወይ እግዚኣብሔር ኣምላኽ ንዓኻ ዘይኮነ ቀዲሙ ሽምካ ሽምካ ክፅውዖ ከሎ ክርስቶስ ስለ ዝረአይ ኣይትኹነኒኻ ሒዝካዮ ዘለካ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ እዩ ናትካ ህይወት ብምክንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒኻ ቃለ ይሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነኔ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ ደስ ይበልካ ደም ኢየሱስ ኣርእዮ ኢየሱስ ክርስቶስ ፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሰካ ድመፀ መንፈስ ከምዝ በሎ ኣይኩነኒ ክርስቶስ ተራእለ ይበሎ ሓደ ነገር ተረዳእ መፅሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነ ስለ ርእሰኢለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ድሓተትካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዖ እየ ተኢሉ ረሲዕዎ ጥራይ ዘይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ ሓሳዊ ኡ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቢኡ ኣይትኮነን ኣይትኮነኒ ካብ ዘለኹምሞ ተስኡ ሰላም ንኣኻትኩም እዩ ሳልሳይ ንክርስትያናት ሰይጣን ንምውጋእ ዝጥቀመሉ ፍላፃ ኣዝዩ ደስሕቕ ኣብ ዝሓለፉ ልዕሊ 25 ኣገልግሎተይ ብርክት ዝበለ ኣጥዒቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽቲ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ ንምንታይ ተንኮል ሓሲብካ ንምንታይ ክፋእ ሓሲብካ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስትያናት ሓሙሽተ ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንቲ ለካ ማለት እዩ ይብሎም ንገሊኦም ገና ካብ ሓጢኣትካ ይፀረኻን ማለት ይብሎም ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም ንገለገሊኦም ናይ ዘርእ መንፈስ ኣለካ እምበር ንገለገሊኦም ከዓ ብፍፁም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ ብፍፁም ናይ ኣምላኽ ትኮነ ኣይትኽእልኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቅዮም ክነግረኩም ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእተወሉ ሓሳብ ካብ እንዳ ድኳን ወይ ካብ እንዳ ዕድጊ ዓዲግካ ቶምፆ ደሊኻ ቶምፆ ኣይኮነን ኣብዛ ውድቕቲ ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሓሳብ ክመፃካ ክሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፅ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን ኣብዛ ውድቕቲ ዓለም ሓሳብ ባዕልኻ ቶምፆ ዘይኮነ ሓሳብ ዝውርወር ካብ ሰይጣን እዩ ግን እዮ ዋቲኮል ዕብራውያን 1:9 ጽድቂ ፈተኻ ዓመፃ ፀራካ ስለዚ እግዚኣብሔር ሓለፋ ብፀትካ ብዘይተሓጎስ ቀብኣካ ክርስቶስ ንፅድቂ ይፈልጦ ንሓጢኣት ከዓ ይፈልጦ ድመረፆ ፅድቂ ከም ዝኾነ እንታይ መሪፅካ ትዛረብን ትገብር እምበር እንታይ ሓሳብ መፂካ ሓጢኣት ኣይኮነን ኣይዓደግካ እዮን ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ሓሳብ መፂዎን ኣቤል ክቐትሎ ኣምላኽ ተዛረቦ እዚ ሓሳብ እዚኣ ኢልዎ እወ ከይትገብራን ከይዛረባ እንታይ ዳ ክትገዝኣ ይግባኣካ እዩ ከመይ ጌራ ገለገለ ሰባት ሓሳብ ካብ ሂወቶም ከኣል ዝጥቀምሉ ሰለስተ ውዱቕ መረዳእት ኣሎ ብስምስ ክብሉ ይውዕሉ ኣይከውን ይኸምኡ ኣይከይድን እዩ ሕጊ ስለ ዝኾነ ክመላለሰካ እዩ ካልኣይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ ዓራት ክትስእ ከሎ 70% ሕማቕ ኢደ ሓስብ ዝብሉኸም እዮም ካልኣይ ካብ ዝገርበኩም ነገር እዚ ሕማቕ ሓሳብ ብምፃእ ንስሓ ኣለኹ ብምባል ኣብ ንስሓ ክትነብር ኢኻ ሓጢኣት ኣይለን እዩ ሳልሳይ ካብ ሎም መዓልቲ ሕማቕ ሓሳብ ኣይሓስብ ኒአ ኖ ወይ ክትሓስብ ኢኻ የሱስ ክሳዕ ዝመፅእ ብሂወት ሳዕ ዘለኻ ሕማቕ ሓሳብ ክመፅ እዩ ክፁም ንፁህ ጥራይ ክሓስብ ደሊ እየ ተልካኒ ኢደይ ከምብረልካ ንሰማይ ክትከይድ ተደይ ኮይኑ የለን ኣብዛ ውድቕቲ ዓለም ኢኻ ዘለኻ ከመይ ጌርካ ስዕሮ ተልካ ግን ዘዝመፀካ ሓሳብ ኣይትገብሮን ኣይትዛረቦን ትስዕሮ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብኤል ኢልዎ ቃየል ኣብ ደገላቲ ሓሳብ መፅያ ኣላ ተግባር ደገ ፅበየካ ኣላ ሓጢኣት እያ ክትገዝኣ ይግባኣካ እዩ ምናልባት ድመፀካ ሓሳብ ተዛሪብካዮን ጌርካዮን እንተኾንካ ኸ ወእግዚኣብሔር ኣምላኽ በደለይ ቀረበለለይ ምስ በልካ ስለኻ ድፈሰሰ 24 ሰዓት ዝዘውር ደም ስለ ዘሎ ንሓዋሩ ኸዓ ትነፅሕ ፀገም የብልካን ብዝመፀካ ሓሳብ ግን ኣይትኮነን
زيادة خلو غاء أمونغو حسابن أمونغو عردن دلفلي كنلا ليو قبا متحاف كزارب كلو غالاي قرنطوس عسرى معرف أدرباعتن حموشن مسفلتات أملاك تتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زيت عرد عردي نفرسل إنا أي ملالو حد عرد اللو حد حساب اللو عردي كسرح كلو بحد أمني كونن بحد أكلت سلس تربعات أمني تداراري بخم سرح حساب ناب عرض سرح اللو مجدي كدامي كلا أي سالساي معلتي ناتدقا قمن ناكو ماسع كيمس متأخا عرض خي تسرحو غلو أفرس سوئيخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو زهابة كان بسرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بملوزي ناوش كايو إذا عرض خاب هوت كا تفرس يخئل كريستيانات ربعي عينت فلاتات الله يسدو زي تبارك قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخة زئاتو تودي إلهم كنسو سلز سلخو سلز شامكو سلز غلغلكو برخاتي قبعني زبلو أي أتونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامت أقل قلت كان دي أي بارخن دي زبال سب أي نيرو بلق اليوم بمبع اللقاس أسر شمونته أنا خمز بقولني دي الله حاتي أتين يا كونكون كم كالو أدكا يا كونكون كل تشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسلك إيه دبها البرخة وات إنا نفوتا قال قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أبقويتا نوح بمتلا يوم بمتقامهم تراي برخة كتب بيز دولي سبات كاب برخة ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أبقويتا سلزيت قبركو سلزيت قلقلكو نيقل قلو الشم سلزيت بالله كم زقب باقي هو سلزيت اللهو أي بارخ نزولي سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كات أي تبارخ إفسون حدا سلستة قدامي بيترس سلستة شعاته قالات يا سلستة عسر سلستة عسر تربعتين برخة دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أومس أتخطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخة يل جن أين تصوم؟ أين تصلي؟ قط أملا خير لما رتاع كونن. كنت أومن كنت أملا كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا خن رأسنا زلنا ها نيم عباي دلية ديكونو بوز ما تجله فليخو بحجز ما هذا في التاريخ لنا تديكون كريستوس نهوت يتسأل نبلال لنا مستر برخات كريستوس يسوسيو أبدخل ما ود كدل لهم إملكتنا ده أول ملكتكم. عمشاي سبات سيد أنك أسر الكريستيانات معكل في اللاي تكمل رفلاتا. حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحب كلاك أرنت أصحى مش أستر شو عتة بلي كل حلفي إزبل كل حدش بينه أن قايدوني عمد كلت عمد دحري سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعاتك سبع سرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بكريستوس يسوس يقوي اللهو زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخرستوس تشافنا سبنيرو سلازي نايت مال نذكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو ان على الحجها الو دفر حكا منفس بعلو غني ابا امرو حامتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زقبا حقي نايت مال بزي حدا ذكرك تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤ أبزعد تديت متن يركا أبتعد تديت نبر يركا أبسرح تديت أتون يركا إذا بزنس تديت جمران يركا أبزيت غسيان تديت خيد يركا أبسفرة تديت عين يركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزون يركا مسكستو زقبر كا جيجاتات تعسها بعنت يتحب اتزبل إذا النام تأك ساق كايت في قدلو أبكد ما يزلوا يا عبي دحري يزلون حدك وقول له خبله أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كساعة خفو لتكمل مجدي حلم مفرر أحزن لو تنبيتني كاب تزجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفارة رح تجميرو كاب أملاك كم زي مخانه نجركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كونو كلايت ميتوس حدا خبر بعد تقص عشوا عت أملاك منفس تبعتن فقر الرأس خامك زامبر منفس فرحات أهاب النان سلس زجدد زبلة تدقير كايو إلو صعبين زنجر زفرارح كاب جواي هون خاب سب مستفلا خرعد زوتو تقولين كاب أملاخنا أملاخن با أملاخنا كورنا أنا هاي كاب حلمي سيد أنا حلم تعمي تكملو سبات كموتو أبو عدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو خلهم كد أميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب بأسو كقدو يقول سبات كريهم كلهم ملو معانتي نزلنا قرتا تقبلكم وأكسس ركب نقوة تسيئكم كم زبلو حانتقال أباي لوم ليس سندك أيو
أي سرحنيو أملاخي إذا حسب اللي سنة يتلكم مو فريسو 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 أي ترحدو زي أبيهر زعباكم إذا حسبوا أبزي إدولو أبلي تيلم أملاخ كحلم كم زخل حلم خلاك كم زخل نفلت زيادة أقول لكم حلم كبر بعتي بقص قدامي بلوم على تخت حسوة زقب وعالك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحسوة وعالك كلا أي أب إيو شابنا معرف حلم وايو سيد أن حلمي يسددو سالساي سقا غاز دليو إيو واتي كل يهودا حدا شمون تنشعتن يحلم النام ناول الرخوصو أما تشير الشاخة أماتي وس حدا معرف أب كله أب زفترة سالسا شعاة جميركم أملاك حلمي يلقعو لذلك كل حلمي آمينين وين مالتها يكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفولت بتعمي قليل نحدا نجر سلستر بعطيه تداقا من تحليم كايو أمو بتغكل تذكره تداخنك مسكال أملاخ سنة تقوين تقبله زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلكا نقوه سحالم كايو مستساكا قطره وانا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنة يبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرست أنا دوق أدمسل صلاة زمتو صلاتك أي تملسة نمن تايدا أدون جيزبلي لومي صلاتكم زدون غيرلو يصلحكم من زخون دولو نن بين زخونه بليس سلست أنا قرسم عن الزياء قدامي أمينكم صلحكم وسيطان أبكبابيكم مليسو أنت سارت نقري زارب زقبرن مهنا أتوح أنا تزأمنكم ومتان كفرس بك داني أسلست عصر شو شي مساعته وسيدرق مساقب دنقول شو أتشعي تحوق أتلوه نتزأمن ومتان كملسوه لازم دوبل أتصل خيو كلا أي كلا أي إخزي أبير أملاك كم فقار زخونة تقولوا تتصلين سمع كم فقار يتصل خيو شق برا صار ساي زيادة خلقن أنتو دوم جخم قال أملاك كم فقار أملاك كم لب أملاك تصلي خا سلزف كركايو متحاك زارو كله الأزار ميتو نجيرنا آه يفكرنا برام ما دوم جي إزبل عنده دوم جي كاسي يفكرك كله مالتي هنات علي إوازي كون إخزي أبيرسي كم بعل ساميل كم دانك سعبي إرشبع علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سيدراهيل سأني إيوازة كونك زي أبيرسي إسرائيل جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إخزي أبير أملاخ نيسا أبراهيم إسحاق حمشان عمد كدونجيو خلوا زرعها أملاهو أجوخاتكم أنت دونجيو مدري دقوز سباقين كابخهم كاتسألتكم دولدو أنقع دونجي شالو هيوت كازلوت ناب كرسوس أمنت عميق تمرت مسحاف قدوس كيف رونك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتاتولو تخلو اتقدم عي بمقادي ايميل ناب كيف رون انيستري سكول at gmail.com نايمم هاد ليتكم مثل اقوم بدمسن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتي كال عي بمقادي دحرقز كيف رون انيستري .com اتيخوب بممزقاب كتمهارو تخلو نزبه لصحه بهتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناتن اميون فلتت قال املاح زحزت ورحاوت مزهيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او قبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهم كم زيلو نخلت تعمد قال املاخ ندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاخ ندا تزرقه ندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاخ زاته وانت زرقحن اماني قال املاخ زاته وانت زرقحن قطر كتمه هاجر برخت اغزابير يا عسلا امو سكمز نكبر قولوسي 14 اذن اباخاتكم تنقري دبدابي نابلودوقيا غصكم كنزنبب غبروا ابلودوقيا زنبرتكا اباخكم كنتنبب غبروا ازملو مقدسان سكخمز غبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نوح عمتات صلحت مرتن بحجي خااب صباح نلقو فيديو متان كمصاكم تتبارخكم لخالوت متان كبصح ابتحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اتيكم يس ابتحت دولوك زي ابير سبسكرايب تبقى يحملك طوقوا بأقوغ أخ متساكم كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متانك متساكم تادول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم.